غير لطيف توهان کي ٻيو ٿا پيش ڪيون. ٻڪري همراهه جي ڪا چورائجي وئي هلي. قدرت منهنجي سائين جي ٻڪري جو پير کڻي اچي هڪڙي ڳوٺ ۾ ڇڏيائين. ته ٻڪري ان ڳوٺ ۾ جيڪا هجي ته ٻڪري اهڙي ماڻهو کي هٿ ۾ آئي جي ڪوهي سڄي ڳوٺ کي هن پتيون ڪري ٻڪري کارائي ڇڏي. اچي فيصلو هليو اچي رات جا ماڻهو گڏ ٿيا. ادا ٻڪري منهنجي اوهان جي پاڙي ۾ آئي آهي. آکيو ته ادا ٻڪري هي پاڙي جو چوسي ته ڪيڏي ويسي آ پڇا ڪريسون ٻڪري هٿ ڪري گهنسون. بٺي آڏي پڇا هلي جي ٻڪري فلاڻو ڇوڪرو ڪاهي آيو انهي کان پڇا ڪريو. اجرا ٻڪري ڪنهن the هئي ڪيا ڳالهه هي جيڪا رات تائين کوائي هي اسان ڪون. اجبري ڪاڪا هئي ميڪون به خبر ڪانه ڪا. ٻڪري برابر وائي هي تان براتا ڪو ته اسان سڀني ڀراوان ڪون ولا کلوا ڇوڙيون. پڇيو هڻي ساک پئي گهندين؟ ڪاڪا ساک ڏي وري مئين ساک ڪونه ڏنا تون ڌڻي هل ساک ڏي. پڇي قيامت تي وچ جيڪا تنهن هل ته ٻڪري ڪري ٿا ڏيکين. آکيو مئين ساک ڏسان هي ته ڪيا هي ڏوهه هي ڪيا. اڄ خدا دا بندا آکين ته پئسي ڀر ڏيون برادر تي ڏوهه ڏنڊ باقي ساک نه چا. کي ڪيون ڪونه ساک ڏسان. ڪٿي قيامت وچ ٻڪري دانهين سهي سر وچ سهي هليا. آکيو ته قيامت وچ جي ٻڪري دانهين سهي ته مين به ڪن چ وٺون ڌڻي ڪو چا ڏسان ڀائي.